سلام سلام فتواتن كبرانن أمل العلم تركو نيشانا دي بيتساب كميت خوانو كل سلام اكزابير مسكن بوغني سلاميين نسخاتكم ون ببزلخمو سلامكم بزحترف كدالي بعلتم التسفعية انكو عدما نوشانا لي بسلام مزاخم نيلو معنتي فيديو نازخون كعا كم تلومرش عدتاو شرفي بزالي معداقا ويكا بحوالا إلوون بنا يوتيوبياني دبانكي كمون بالعلمتان زجرفانا كلي بانكتات انمانين نزل حبيرنا كرئينا سكعبي دفز آمان نغتكتاتلو بآخرة عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبارا تزخونكم كعا لايك شر نابوركم نغتبرتاتعني بتحتنا يلاو لايك شر نتغور لي كابلبي إنا مسكم كيه سناي زانحيد سناي مكتتال لوم معنتي مارش 24 ويكعا مقابيت 15 زرزر عقارات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب امارات درهم سعودي عرب ريال اومان ريال جوردان بحرين وزا تزبرينا هري بمجمريا انريو ني أمريكا دولار يكون ني أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 153 قرشن نتبي 00 سنتيمن كشرف كلو 100 دولار 15 شحن 300 بتشاي مزألو دولار بناي وغاقن بانكي 153 قرشن نتبي 98 سنتيمن كشرف كلو 100 دولار 15 شحن 398 قرشن مزألو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 291 قرشن نتبي 9 سنتيمن كشرف كلو 100 دولار 19 شحن 190 يمزألو مالتيو قتيلنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرشن نتبي 85 سنتيمن كشرف كلو 100 يورو 17 شحن 685 قرشن يمزألو يورو بناي وغاقن بانكي 283 قرشن نتبي 65 سنتيمن كشرف كلو 100 يورو 18 شحن 365 قرشن يمزألو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 321 قرشن نتبي 35 سنتيمن كشرف كلو 100 يورو 22 شحن 135 قرشن يمزألو قاتلنا نريو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالا 342 قرشن نتبي 35 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 24 شحن 335 قرشن يمزألو قاتلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 109 قرشن نتبي 55 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 955 قرشن يمزألو كندا دولار بناي وغاقن بانكي 110 قرشن نتبي 15 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 315 قرشن يمزألو ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 238 قرشن نتبي 95 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 13 شحن 859 قرشن يمزألو مالتيو قاتلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 206 قرشن نتبي 05 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 605 قرشن يمزألو ناي أستراليا دولار بناي وغاقن بانكي 253 قرشن نتبي 61 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 15 شحن 361 قرشن يمزألو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 233 قرشن نتبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 13 شحن 310 قرشن يمزألو مالتيو قاتلنا نريو ناي تشاينا يوهان يكون ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 21 قرشن نتبي 8 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2 شحن 180 يمزألو ناي تشاينا يوهان بناي وغاقن بانكي 24 قرشن نتبي 3 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2 شحن 460 يمزألو ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 27 قرشن نتبي 95 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 2795 قرشن
ይመጸሎ ማለት እዩ ቀጺልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 200 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 20.75 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 209 ቅርሽን 45 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20.945 ቅርሽን ይመጸሎ ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 255 ቅርሽን 95 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 25,595 ቅርሽን ይመጸሎ እስካብ ሕዚ ክንሪኦ ፀናሕና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀጺልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት እዩ ክኸውን ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም አረጋግጹ ላይክ ናግበርኩም አበረታትዑኒ ክብራት ሕዋተይ ምስተዋት ዝኣክል እዩ ካብ ናይ ዓረብ ሃገር ኣዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ክባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 489 ቅርሽን ነጥቢ 86 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48,986 ቅርሽን ይመጸሎ ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 499 ቅርሽን ነጥቢ 82 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49,982 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 623 ቅርሽን ነጥቢ 42 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 22,342 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጺልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 68 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 41,068 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 46 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 46,015 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 52 ቅርሽን ነጥቢ 05 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 52,005 ቅርሽን ይመጸሎ ቀጺልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን 74 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,074 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ አዋሽ ባንኪ 44 ቅርሽን ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 44,041 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 50 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 50,096 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ብምቕጻል ንሪኦ ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 497 ቅርሽን ነጥቢ 02 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 49,702 ይመጸሎ ማለት እዩ ክብራት ሕዋተይ እንግዲህ ኣብ ስዑዲ ዓረብ ትርከቡ ንስኻትኩም ከ ክንደይ ትሕውልዎ ኣለኹም ንዝብል እስኪ ብትኽክል ዝሓወልኩም ተለይኹም ኣብ ኮሜንት ጻሕፉለይ ኣነ ንባዕለይ ስለ ዝደለኽዎ እዩ ማለት እዩ ቀጺልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 269 ቅርሽን ነጥቢ 52 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26,952 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጺልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 506 ቅርሽን ነጥቢ 01 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 50,601 ቅርሽን ይመጸሎ ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ማርች 24 ወይ ከዓ መጋቢት 15 ከምዚ ይመስል ነይሩ እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ሓሳብ ርኢቶኹም እውን ኣብ ኮሜንት ጻሕፉለይ ማለት እዩ ብፍላይ ስዑዲ ዓረብ ትርከቡ ሓደ ንስንስኻትኩም ሓበሬታ ተውሃቡ ሕዚ ሓዋለ ብጣዕሚ እዩ መሓይሹ ዘለና እስኪ ፕሊስ ተሓወልክ እንተለይኽን ኣብ ኮሜንት ክትጽሕፋለይ ተስፋ ይገብር ምክንያቱም ክንድዚ ብክንድዚ ኣብዚ ቦታ ሓዊድና ኢልክን ጽሓፋለይ እና ክብራት ኣሕዋተይ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን
ሰሰናዩ ባይ ባይ።